Donc c'est bon, est-ce que vous avez des questions ولا نبدأ ça va? Ok. Donc هذايا فريش انستال نتاعنا. دوب ما تنستاليو دروبال نتاعكم تجيكم يجيكم سيت ويب هذايا فيه ان تيم باغ ديفو بارتي كاسمه. لهنا عندكم اللوجين نتاعكم pour pour vous connecter en tant qu'administrateur ou pouvoir faire les modifications اللي تحبوا عليهم. لهنا عندكم المنيو نتاعكم qui vous permet d'installer les modules, de les configurer. Donc باش تعملوا كل شيء على السيت نتاعكم. باهي. Donc باش نبداو بالétape الاولى, créer un contenu multilingue avec le menu qui va permettre de changer les langues. باهي. L'étape الاولى petit a, installer les modules nécessaires باش نعملوا pour générer le contenu multilingue نتاعنا. Donc باش نستعمل terminal. Je vais me placer في le répertoire نتاع le projet نتاعي. وباش نستعمل ce qu'on appelle Drush. Drush, c'est la combinaison entre le mot Drupal ou Shell. Donc pour installer des modules, et les des fonctionnalités qu'on va ajouter au site نتاعنا, on va utiliser Drush. C'est une technique rapide. نجم نمشي على السيت là où j'ai le module نتاعي où je clique sur installer en format zip ou à la terre, mais en installant le module de cette manière, c'est plus rapide. Donc je نكتب Drush. ومن بعد باش نكتب DL كيما داونلود. ومن بعد باش نكتب اسم الموديول اللي حاجتي بيه اللي هو internalization. نجمو نكتبو E18N. Je vais cliquer sur entrée. Donc نستناو شوية l'installation تاع الموديول. C'est bon. Je vais avoir besoin d'un autre module اسمه variable. Donc Drush DL variable. Voilà. Donc j'ai installé les deux modules MTI. L'étape A كملتها. C'est bon, تبعوا فيا. B. Je vais activer les modules MTI. Donc l'étape B. نمشي ننزل على module. حاجتي باش نكتيفي الموديول local. وحاجتي باش نكتيفي الموديول internalization اللي انستاليتو توا. Voilà. وحاجتي بالمنيو translation. وحاجتي بالcontent translation. Et finalement حاجتي بال multilingual content. Donc voilà, j'ai activé les modules spécifiques اللي حاجتي بهم باش نعمل السيت ويب نتاعي multilingue. Je vais enregistrer لهنا. قال لي j'ai besoin d'activer en plus les modules هذا ونقولوا continue. نستناو شويه ça va. Donc توا كمان l'étape B اللي هي l'activation نتاع les modules اللي حاجتي بهم. C'est bon, تبعوا فيا كل. Ok. Donc توا l'étape الثالثة في Drupal كيما تنجم تنستالي des modules. كيما تنجم tu les actives. من بعد لازم tu les configures. Donc توا باش نمشيو للconfiguration pour configurer les modules اللي انستاليناهم. باش نمشيو ل regional and language. وباش نمشيو on va ajouter langue اللي حاجتنا باش نزيدوها للسيت. Donc نمشيو add language. عندنا déjà anglais disponible باش نزيدو français للسيت نتاعنا. Voilà. Donc voilà, توا عندنا langue anglais في السيت. عندنا langue français. وزوز enabled. توا باش نمشيو للميثود de détection نتاع les langues نتاعنا على السيت. On va cocher URL pour que la langue soit détectée à l'aide de l'URL. On va définir le type de texte qu'on va traduire. Donc نمشيو
الملتيلينجوال سيتينغز ونمشيو سترينغ. نحب نحب ننجم je traduis que soit texte يبدا عادي ولا فيه un code HTML. Donc je vais cocher les cases هذوكم, je vais enregistrer. وفينالمون باش نمشي للستركتور نتاع الكونتوني نتاعي اللي هو structure content type, وباش نمشي للستركتور نتاع لي منيو نتاعي. زوز لازمني نردهم ملتي لانك. دونك بالنسبه لي منيو كيما تراو لهنا في السيت نتاعي, عندي لهنا منيو اللي تاو مازال فيه كان هوم, من بعد باش نزيدو دوطخ تاب, هذا يتسمى الكل مين منيو. دونك باش نمشي للمين منيو نتاعي لهنا, وباش نمشي جو في لو موديفي باش نحط ترانزليت اند لوكالايز باش يولي المنيو نتاعي قابل للترادكسيون. فوالا. وباش نمشي لي كونتوني نتاعي اللي هما ارتيكل و بيزك بيج, هذوما لي دو تيب دو كونتوني اللي بوسيبل في السيت عندي. جو في لي موديفيي اي باش نمشي للببليشينغ اوبشنز وباش نحطهم enabled with translation بالنسبه للارتيكل وبالنسبه للبيزك بيج. فوالا. كملنا l'étape C. l'étape C اللي هي الكونفيغوراسيون تاع لي موديول اللي اكتيفيناهم. فما شكون عنده سؤال؟ سي بون كل طبعوا فيا. تفضل. نعم. دروبال. تمشي للكوماند لاين نتاعك وتعمل نفس التكنيك اللي استعملناها بالدراش باش نستاليو باش نستاليو موديول. تعمل الدراش نتاعك وتنستالي دروبال. وكان عندك اكثر دي كيستيون كونسيرنون الكونفيغوراسيون نتاع الانستالاسيون نتاعك, تنجم بعد تسال ويليام تيفسر لك كل شيء. على فكره لي فيديو نتاع لي بريزونطاسيون كل سيرون ميس سور يوتيوب عندنا تشانل. فوالا. باش نمشيو ليتاب دي. On va ajouter le menu interne pour basculer entre les langues. Donc باش نمشي les blocs اللي عندي في الباج نتاعي. là où au niveau des blocs نلقى عندي language switcher, le bloc qui va changer les langues. نختار البوزيسيون نتاعو في الباج, نحطو مثلا في الهيدر و j'enregistre. دونك توا كي نرجع الباج داكوي نتاعي كيما تراو خرج لي منيو جديد لهنا اللي فيه دو لانغ, فيه انجلي فيه فرونسي. توا كان باش ننزل فرونسي ولا انجلي مش باش يصير حتى شيء خاطر مازلت جو ني با كريي ان كونتوني ملتي لانغ. سي بون باش نعديو. تفضل. Ouais. La commande tag, moi, comment installer le Drupal? Ouais. C'est important. So, comment installer Drush? Our friend is Oui. asking about what's How to install. how to install Drupal. The command I tag. think anyone can answer. Tarek, can you take that? ليش؟ تفضل. Just quickly, Yeah. to stay focused on multilingual. تحب تتكلم ولا تحب تسمع؟ اوكي. جوست انستالاسيون سي تري فاسيل. تدخل على drupal.org تلقى اونجلي تيليشارجي Drupal 7. فما لا دوكيومونطاسيون موجوده تري ديتايي مع فيشي زيب تو لو ديكومبريس في وسط سلاش vars سلاش 3w باغ اكزومبل الريبرتوار اللي فيه السيرفر ويب ديالهم تو ديكومبريس لو كونتوني نتاعك في وسطه. جو سي با شكون عنده فكره على سي ام اس ان جينيرال, شكون انستال قبل سي ام اس جملة WordPress, c'est le même principe. Télécharge les zips, décompresser في الريبرتوار بتاعك, تبوينتي للURL next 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 تلقى روحك عندك سيت exactement معناتها هذايا الانترفاس بار ديفو. سي كلير ولا؟ خويا سي بون مريكل سي بون. بالنسبة سامحوني بالنسبة للكوماند دراش كيف سودو apt get install دراش
تجيكم فيرسيون تاع دراش انستالي تنجموا بعد تدخلوا للدوكيومنتاسيون اون ديتاي كيفاش تعملوا ابجريد للفيرسيون خاطر يظهر لي في الاوبونتو مش سي با لو فيرسيون تاع دراش سي بون ولا Merci beaucoup. Voilà, donc عرفنا كيفاش نعملوا كويك انستال نتاع دروبال. نكملوا مع السيت مولتيلانج نتاعنا. L'étape الاخرانيه في البروميير بارتي, on va créer une page test بالanglais et on va la traduire بالفرنسي. Donc نجي الكونتوني لهنا ونحط ajouter contenu جديد. نختاروا une page. تيتر نتاعها مثلا نسميوه English title. البادي نتاعها نسميوه مثلا this is a test page. نحطوا اللونج نتاعها بالانجلي و on génère un lien pour le menu اللي نسميوه مثلا English menu. نحطوا البوا نتاعها 2 مثلا باش تجينا بعد الهوم و on enregistre. Donc voilà, كيما تراو لهنا خرج لنا منو جديد فيه du contenu كيف اللي احنا كتبناه, وعندنا ان anglais لهنا خاطر انستالينا لي موديول نيسيسير. دونك عندنا anglais اسمه translate. On va traduire cette page. دونك عندنا لهنا English وعندنا French باش نزيدوا traduction. نكتبوا مثلا titre français ولا titre test. نكتبوا ce contenu est en français مثلا. On va créer un lien pour le menu titre test. La langue c'est le français et on va enregistrer. Voilà. خرج لنا المنيو بالفرنسي, خرج لنا تيتر بالفرنسي وخرج لنا الكونتوني بالفرنسي. لهنا دونك عندي المنيو نتاع لي لونغ نتاعي. كي ننزل على انجلي تجيني انجلش منيو, انجلش تايتل this is a test page, الكونتوني كله بالانجلي. كي ننزل على فرنسي يجيني تيتر تيست و ce contenu est en français. Donc كمان البارتي الاولى عملنا une première page qui est multilingue. فما شكون عنده سؤال؟ تفضل. Puisqu'un utilisateur, on a fait les clics en français, pourquoi je ne mets pas avant, ça devient accueil, outcome, ça devient ajouter de contenu, translation du contenu basique du CMS. تحكي على الهوم. اللي نختار الشوا دي لونغ فرونسي. اي. لونغ فرونسيز. اي. Donc le home, normalement, ça change vers accueil. باهي دونك كيما ريت لهنا عندنا دو بارتي. البارتي الاولى عملنا فيها كونتوني عادي اللي هو لهنا تيتر تيست ترجمناه. البارتي الثانيه باش نعملوا فيها الهوم كيفاش اون لا ترادوي, خاطر الهوم تنجم تقول سي ان كا بارتيكولير وفما دوطخ كونفيغوراسيون ا فير اللي باش نشوفوهم توا مع بعضنا. Ce que j'ai vu, c'est que vous avez ajouté le package de langue. Donc, normalement, c'est pas grave. Le package de langue, vous l'avez installé. Oui. Il manquait juste l'activation de la translation automatique lorsque quelqu'un change entre deux langues. يقصد tu importes les translations معناتها من serveur localized. بون كيما قلت لك فما برشا دي مانيير معناها باش تعمل نفس الحاجه. دونك هذه اون سامبل مانيير parmi tant d'autres. كيما قلت انت فما ميثود اخرى. Quelqu'un qui clique sur français, il va par contenu français, on glisse un contenu en anglais dans la même page. Qui m'a le cas الهوم هنا باش نكملوها تو. فما شكون عنده سؤال اخر؟ تفضل. وقتها انت تنجم تتحكم في السي اس اس نتاعك كيف ما تحب. هو نورمالمون كي باش تحط عربي باش يبدل بالعربي, من بعد تحب تقلب الايتاب نتاعك تنجم تخدم على السي اس اس نتاعك. وطارق تنجم تزيد تفسر لهم. يقصد سي رشيد يقصد علاش الانترفاس نتاعنا مازال داشبورد كونتنت ستركتور كلها بالانجلي.
يتساءل كيف علاش احنا بورتون عندنا لونجاج فرونسي كيف نختاروا اللونجاج الفوق في اليو ار ال عندكم سلاش اف ار لوجيكمون الانترفاس هذيك تكون en français. C'est simple, on a activé le module de la translation, mais on n'a pas ما ترجمناش le contenu هذاك. Donc باش نترجموا فما déjà des fichiers حاضرين مترجمين معناتها on va importer la traduction. كتنجم تعمل لنا سيت localize.drupal.org. انترنت رزينة شوية. Voilà, قدامكم السيت هذايا عندكم toutes les langues disponibles. هذيك bien sûr c'est traduit par la communauté. فما عباد يدخلوا معناتها ils traduisent le contenu. عندكم toutes les langues possibles. Téléchargez le fichier de la translation le contenu. En bas, vous l'importez dans le site. Quand vous trouvez le site, il est importé bien les pages qui font importation de la langue. Planning, configuration, user interface, translate interface. عندكم الباج هذه بكري دخلناها باش نزيدوا لونجاج فرونسي قاعدين تراو في المنيو هذيك عندنا قداش بورسنتاج 0%. 0% معناها عندنا الترانسلاسيون ماهيش معموله 0%. نجموا نعملوا امبورت le fichier اللي téléchargé من localize.drupal.org. خدينا le français par exemple. On sélectionne le langage français. On sélectionne le langage, on a le translate. Normalement, il va ajouter les translations. Sinon, une petite astuce, on a un module déjà prêt et qui permet de faire le job automatiquement. Tout le monde un langage, si vous mettez مرة أخرى على الباج فيسبوك نجم تسألوا سؤال ذكروني طبعا فيكم الموديول يعمل language automatic update. Tout ma تزيد langage وإلا تزيد un module automatiquement il télécharge la traduction تاعو وينستاليها على السيت. entre parenthèses نحب نذكر اللي l'utilisateur اللي باش يستعمل السيت نتاعكم اللي باش تعملوه ما يراهوش المنيو الأكحل هذا. معناه المنيو الأكحل جست للادمينستراتور باش يخدم به. دونك انا اخترت توتوريال اليوم جست باش نركزوا على الكونتوني اللي باش يراه l'utilisateur comment vous allez le traduire. باين تعديو الدوزيام بارتي نتاعنا. كان ما عندكم حتى سؤال اخر سي بون. كيفاش on va traduire الهوم بيج نتاعنا هذا. دونك عندنا 3 بارتي. البارتي الاولى هي on va créer هوم بيج جديده اللي باش نردوها هي الهوم بيج بار ديفو. البارتي الثانيه on va activer les modules اللي حاجتنا بهم باش يعملوا لنا الترادكسيون تاع الهوم بيج نتاعنا. والبارتي الثالثه هي الكونفيغوراسيون تاع لي موديول اللي باش نعملوه. نبداو بالبوتيتا. كيما on a créé un menu test, on va créer home page نتاعنا جديده. دونك نمشيو basic page. نسميوها welcome to our multilingual website. نحطوا لها provide menu link باش تولي لنا موجوده parmi les menus. نحطوا اللونغ نتاعها بالانجلي. الويت نتاعها نحطوه 1. فوالا. دونك عندنا الهوم بيج نتاعنا الجديده qu'on va traduire. سميوها accueil مثلا. Bienvenue à notre site multilingue.
تسمعوا فيا من التالي ولا بي سي بون هكايا. حط له donc bienvenue à notre site multilingue qui مكتبنا لهنا. اللونغ نتاعها فرونسي ونحطوا لها منو un lien vers le menu pour qu'elle apparaisse parmi les menus نتاعنا. نجمو نسميوها accueil et نبدلوا لها البوا نتاعها باش تبدا باش تجينا من بعد default home. Voilà, donc عندي l'accueil نتاعي في الفيرسيون فرونسي وعندي l'accueil نتاعي في الفيرسيون انجلي. المشكله تاو تقلق فيا الهوم هذه اللي موجوده. Donc tout simplement je vais activer le module nécessaire déjà pour باش نجم نبدل الهوم نتاعي par défaut. Donc باش نمشي le module et je vais activer le module variable translation. Est-ce que عندكم des questions حتى لتوا؟ C'est bon? Ben, je vais la partie C, la dernière partie, je vais configurer le module que j'ai installé. Donc je نمشي la configuration نتاعي باش نمشي le système les plutôt باش نمشي le regional باش نمشي le multilingual settings وباش نمشي le variable. Je vais aller dans le site information où je vais rendre la possibilité de changer la page d'accueil possible. Donc voilà, j'ai coché cette case. من بعد باش نمشي للستركتور نتاع المنيو نتاعي وباش نحي الباج داكوي اللي موجوده par défaut. Donc نمشي liste des liens في المنيو principal نتاعي وباش نحي الهوم نتاعي اللي موجوده. Voilà. La dernière partie هي changer le page d'accueil. ما عادش عندي page d'accueil par défaut, donc je dois créer la nouvelle page d'accueil. Je vais tout simplement aller في الconfiguration في السيستم وفي site information. لهنا عندي default front page باش نجي نبدل اللين نتاعها. دونك نمشي نشوف اللين نتاع الباج اللي بالانجلي. هاو عندي اللين نتاعها /node/3 ونمشي نشوف اللين نتاع الباج داكوي الجديده نتاعي اللي نحب نعملها بالفرنسي نلقى node/node/4. دونك نمشي للسايت انفورميشن نتاعي. توا نحنا موجودين في الفيرسيون اللي بالانجلي. دونك نحط node/3 ونجم حتى نبدل اسم السيت نحطو Drupal multilingual بالانجلي اسمه. Je vais enregistrer ونمشي للفيرسيون اللي بالفرنسي نبدل اللين نتاعها اللي هو node/4 لهنا. Voilà. سيت نجم نبدل اسمه زاده بالفرنسي نحطو site multilingue où je vais enregistrer. توا كي نجي لهنا ننزل على anglais
عندي Drupal multilingual. عندي welcome. الهوم بيج نتاعي ولات ويلكم ديجا كي ننزل على درupal تجيني ويلكم بار ديفو. عندي الانجليش منيو نتاعي كي ننزل على فرونسي تجيني الاسم بالفرنسي سيت ملتي لانك تجيني اكوي و تيتر تيست. فوالا. اسكو عندكم دي كيستيون؟ تفضل. اي دونك احنا لهنا اخترنا باش نعملوا ترادكسيون نتاع الكونتوني اللي عندنا. بالنسبه للترادكسيون نتاع لي بلوك فما موديول اخر que tu peux activer pour traduire les blocs. وكو سوا عندك لهنا بلوك نافيغاسيون ولا عندك دي سلايد شو ولا عندك اي حاجه سو فورم دو بلوك تنجم تستعمل لا موديول كي ترادوي لي بلوك. كما فسرت بكري اللونج مش راتبي فانت بكري 0% كان تيليشارج الفيشي لونج وتامبورتيف والحرف الباس من بعد اوتوماتيكمون تلقى لي بلوك نتاعك راتبي. سينون كان انت tu vas créer ton propre bloc هذا خاطر سو بلوك اللي فورني من الانستالاسيون فهمت ما تديرش بالكود. اذا كان انت tu as créé un bloc tu dois activer كما قال لك le module block translate و tu le traduis وحدك. Juste une petite précision, peut-être vous êtes un peu confus, je vais mettre type de contenu, je note, je article, je page, je الفرق بيناتهم. حبيت نشوف شكون فيكم استعمل ووردبريس. شكون يعرف جملة؟ جملة نبداو بجملة اللي هو اللي فيه أكثر بلوكاج. في الجملة عندنا نوسيون دو سيكسيون إذا كان مانيش غلط سامحوني كان غلط صلحولي. في الجملة عندنا نوسيون تاع سيكسيون كاتيجوري وارتيكل. عندنا 3 نيفو. نحن ديرنييرمون سيكسيون كاتيجوري ارتيكل. في ووردبريس يظهر لي عندنا دي باج وعندنا دي زارتيكل. في Drupal on est illimité. On a la notion de node, un nœud. Un nœud, c'est par défaut. Un nœud, imaginez une page, imaginez un article, imaginez par exemple un blog post, imaginez un contenu psychologiquement intégral à la notion de content type, les types de contenu. Et tu crées ton propre type de contenu. Par exemple, on a un article ou une page. Le point fort de Drupal, je ne sais pas, peut-être tu as Joomla ou WordPress, je ne sais pas, mais tu as la possibilité de configurer le type de contenu les champs. Par exemple, في البازيك page كانت تدخل نمشي ستركتور تحب. Voilà. عندنا في البازيك page عندنا title اللي هو التيتر de la page, body اللي هو le contenu de la page ou language. هذوما fournis par défaut دوبا في l'installation تاع Drupal يخرجهم. Supposons أنا مثلا un type de contenu ما عنديش منه هون حاجة سبيسيفيك ليا أنا. نمشي content type add content type مش نزيد un type de contenu مثلا نسميه produit description par défaut, il nous crée un type de contenu, un produit, le title ou body. C'est le champ title, il est obligatoire avec l'ID unique. Supposons que notre produit نحب نزيدو حاجة أخرى. C'est pas suffisant pour la description. مثلا نحب نزيدو une photo. نزيد في
de type photo, image. On a la possibilité باش نزيدوا un produit, à part le titre ou le body, par exemple la description, نجموا نزيدوا une image. شوفوا كيفاش خرج le produit dans la liste pour ajouter du contenu. Produit, on a le titre, le body, choisir une image. Les types de fields, il y en a pratiquement tous les types, les fields, les dates, les Antilles, comme une liste. Ce n'est pas la liste complète, gérée par le corps, par défaut, du parc. Il d'autres types, des modules développés, on appelle par exemple le field date. Il y a une field date, pop-up, ça. Plusieurs types. C'est bon,